j'espère que vous allez bien. On se retrouve aujourd'hui pour une nouvelle vidéo sur ma chaîne. Et une vidéo qui est parce que on se retrouve pour un haul, mais pas n'importe lequel. On va faire un try on haul. Donc les articles que je vais un haul Dynamite et Zara. C'est deux magasins qui jouent بزاف اللي كنخدم بزاف الحوايج et que j'aime beaucoup. اللي لاحظت بلي فات la dernière saison هذه ولا فات la dernière collection خرجوا vraiment des articles زوينين بزاف. Donc aujourd'hui on va voir ensemble شنو خديت وغادي نقيسوا les articles parce que انا مازال ما قيسوش. الحاجه الوحيده اللي قيست هي la robe que je porte aujourd'hui اللي déjà sur Instagram et اللي جايه من Dynamite. Donc forcément je pense غادي نبداو Dynamite parce que فيها غير شويه الحوايج وزارا il y a pas mal de trucs quand même à montrer. Donc c'est parti, j'espère que la vidéo هذه تعجبكم. الا عجبتكم ما تبخلوش عليا باللايكات ديالكم وشاركوا القناه الى اول مره تطيحوا على الفيديو ديالي ومازال ما شاركتوش. فسون بليز اتاندر ندوزو ديريكتومون لو تراي اون اول. سي بارتي. اول حاجه خديتها من ديناميت كيما قلت لكم هي هاد لا روب. دونك غادي ندخل لكم دي انسير ا شاك فوا هنايا ولا في لا كاميرا ديريكتومون باش تشوفوا لي زارتيكل بورتي اي لي زارتيكل اللي ما غنبين لكمش ملبوسين. سا فو دير كو تو سامبلومون ما جاوش قدي اي اللي غادي نرد للماغازان باسكو كيما قلت لكم je vais faire l'unboxing معكم. مازال ما قيست حتى شي حاجه ابار هاد لا روب. دونك هاد لا روب فورسيمون غادي نوض باش نوريها لكم. دونك هايدي كيفاش جايه بلي زيبوليت الي سوبر جولي ما قصيراش بزاف. هايدي كيفاش دايرين لي ديتاي ديالها الي فريمون سوبر بيل وحتى لو تيسو ديالها عجبني بزاف. سي ان تيسو اللي كوميم الي اسي ايبي ستادير ماشي ان تيسو اللي كيبان تشيب ولا رخيص ولا با دو تو. فريمون او توشي تقول عليها اون روب دو كرياتور الي تري جولي الي تري بيل. كتجيب لا سانتور ديالها تقدروا تلبسوها افيك دي طالون افيك دي بوتين ا لاسي ولا des cuissards. انا صراحه j'aime beaucoup porter هاد لو genre de robe مع كيكونوا شويه قصيرين avec des cuissards. C'est super chic et ça vous fait un look super sympa. Donc le deuxième article من Dynamite هو هاد le pantalon. Donc انا je pense que راكونوا لاحظتوا بلي j'adore les pantalons qui sont noués à la taille parce que j'ai une morphologie en X. Donc عندي en fait la taille qui est légèrement marquée واخا كنغلط واخا كلشي كيبقى عندي واحد لو creux au niveau de la taille et du coup j'aime beaucoup le mettre en avant بالحوايج ديالي بلي ceintures et tout. Et du coup خرجت la mode ديال les jeans ceinturés هكا دي سانتور اللي كديروا بهم ان نو. اي انا الصراحه جي ادوبتي هاد لا توندونس باسكو جيم بوكو. كاين اللي يلم بيان كاين اللي يلم با. انا فرانشمون جو كيف جيم ترو اي جو تروف كو سي دي جين سوبر كونفورتابل. دونك ها هذا كيفاش داير الى لا تاي كانتي هذيك غادي تشوفوها على ليكران ملبوس. مي سينو فرانشمون انا جليم بوكو. الي بلو بحال هكا جي شويه باغي شويه واسع si on peut dire. C'est vraiment une coupe droite, c'est pas une coupe slim. Et du coup voilà, c'est le modèle Gigi pour الناس ديال كندا اللي باغيين يتخدم ديناميت. Malheureusement ديناميت ما كايناش في à part كندا. Mais داكشي ديال زارا vous pourrez le retrouver في كاع لي زارا العالم. في زارا مغرب، زارا فرنسا، زارا سبين، زارا كندا parce que c'est la toute nouvelle collection اللي كاينه partout. تاكدت لكم من هادشي. ديناميت كاينين غير دي بتيت articles mais دغيا ان شاء الله غادي ندوزو زارا parce que زارا خديت دي بيبيت. Donc voilà le jean bleu ceinturé en taille 29, 59 $. Franchement j'ai trop aimé. Hada avec des petits pulls basiques. Le manteau, on est paré pour sortir. Troisième article de Dynamite. Hada c'est un petit haut super classe, super chic. اللي نقدر aussi نلبس مع لو جين يلاه وريتكم. Donc هذا كيفاش داير. Il est super classe. C'est un petit بحال une petite chemise هكايا en tulle. غادي تشوفوها ملبوسه كيفاش كيجي خطير. très joli. J'aime beaucoup. خفيف. هذا il passe crème vraiment pour les rendez-vous professionnels, pour هكا les petites soirées ou les petites sorties فين كنبغيو نكونوا un peu classe, un peu chic et tout sans trop faire d'efforts. Donc voilà, les petits pulls vraiment je trouve que c'est des basiques. خاصهم يكونوا عند كل شيء في la penderie ديالهم. Et انا خديتهم taille M ب 49 $, toujours de chez Dynamite. Alors le quatrième article, هذا c'est une jupe coup de cœur en jean toujours. Et le concept de la ceinture hakak à la taille. C'est une petite jean en jean. Une petite jean en jean. Une petite jupe en jean super belle. Toujours en taille 29. 44,95 $. Voilà, franchement elle est trop belle. Zouina, hakak en jean et tout. Tahadi, quand tu avec un petit pull, des cuissardes. والمونطو بيان سور من الفوق لحقاش الثلج كان ناقص 25 برا. دونك جو دي با الكز ديال البرد. مي سينو فريمون جيم بوكو هاد الارتيكل هذا عجبني بزاف اي جو كونت لو بورتي تري سوفون. اي سينو بور فينير مع ديناميت. انا ديناميت ديما هما من عندنا كناخذ لي باموس ديالي. فيو كو غتكونوا لاحظتوها جو بورت بوكو دو روب اي دو جوب. جيم بوكو سورتو لي روب كيجوني ساهلين خرقوزين. اي دوكو اشاك فوا تجيني الفرصه كناخذ دي كولون باسكو فورسيمون دغيا كيتقطعوا اي تو دي فوا اون في با غاف كنجيو نطلعوا لا هذيك السلسله ديال لي بوت
ولا كنشربوا الكولون. دونك ديما كناخذ لي كولون من عند ديناميت. فرانشمون سي اون تري بون كاليتي وكيعجبوني لي كولون اوباك. دونك خديت اون بير دو كولون اوباك اي اون بير دو كولون هكايا ان بو بلو ترانسبارون الا بغيت شي نهار شقات لي عليهم. دونك فوالا هادشي اللي كاين من عند ديناميت. دابا ندوزو زارا. الوغ زارا جو مو سوي ديشيني. كاينين جوج كرات بحال هكا باي ذا واي. En fait كاينين جوج كرات لحقاش خديت اوسي بزاف ديال الصبابط بوزالي ادوري. دونك غادي نبداو بالحوايج وابخي ندوزو للصبيبطات نوريكم كاسكو جي بري. دونك الوغ زارا بعدا كاينين دو زارتيكل اللي شاكه فيهم ما غيجيوش قدي جو سي با يا ربي يجيوني. هما دي كومبينيزون باسكو لي كومبي فرانشمون في لا تاي ديالي شوي ما عرفاش اكزاكتومون كيل لا تاي كو جو دو بروندر. دونك alors le tout premier article de chez Zara هو une super belle combi donc بحال هكا بالقبيب et بالسروال. دونك اون كومبي بحال كومبي تاع البيجاما غير هادي كومبي ديال الخروج في البيج. دونك جو فو ميتر ان انسير فيديو الا جات قدي ولا جاتني مزيانه مي سينون جو فو ميتري اون فوتو ديال لا ماركه لابسه هنايا باش تشوفوها كيفاش كتجي ملبوسه. فرانشمون هادي جاني عليها ان كو دو كور اون بلوس الي هكا موت من الداخل مبطنه سخونه فريمون. هادي سي ان بور بونور تخرج بها. اي كيما قلت لكم انا فريمون فهاد لي ديرني طون جو سوي فريمون دون اون اوبتيك ديال بغيت حوايج كونفورتابل يكونوا سخان ويكونوا سورتو كونفورتابل. مابقيتش كنبغي نزير في السراول مابقيتش كنبغي نزير في لي ليغين اي تو. بغيت فريمون دي تروك اللي نحس بهم بحال راني لابسه بيجاما وراني جو سوي ابريتي باش كومسا فاش نكون خارجه نجري خارجه بوغ مي رونديفو برو كنمشي من هنا لهنا نكون اليس في مي باسكيت واليس مي فرانك تو سامبلومون. نقدر فريمون نكون تري اكتيف اي دوكو كنقلب على هاد الكلمات تكونوا فريمون لاحظتوها في الحوايج ديالي. كنمشي بزاف دو سكي كومفورت لي غام كونفور اي دوكو ميرسي بوكو لكاع لي مارك اللي خرجوا هاد لي غام هادو باسكو فريمون درتو فينا خير اي سون سوبر. دونك لا كومبيان انا خديتها خديتها ب 59 دولار. دونك فوالا كيما شفتوا الي ترو جولي هكايا في البيج مانيفيك وكتجي ترو كلاس. هادي افيك دو بيل باسكيت ولا دوك لي كومبات بوتس شي سويق فوالا. الوغ بروشين ارتيكل هو اون دوزيام كومبي دايوغ. هادي حتى هي واعره اي جو سي با واش غتجي قدي جيسبر تجي قدي. هادي كيفاش دايره كتجي بحال هكا في الكري. نحط لكم فوتو ديالها هنايا اي لانسير فيديو او كاو جاتني اي فوالا. هادي كيفاش دايره اي لي غريس هي سانتوري ا لا تاي واعره بزاف جايه بسلسله بحال هكا. الي فريمون en même temps chic en même temps sport wear. جاني عليها ان غرو كود كار فاش شفتها سور لو سيت ملبوسه. حتى هي خديتها اون تاي ام elle coûte 99 دولار كوميم فريمون غاليه. هادي دايره 100 دولار وساشون كو في كندا عاد كتزيدوا لي تاكس دونك وي سا كوت كوميم. est-ce que ça vaut la peine 100 dollars? Non, ça ne vaut pas 100 dollars pour être honnête. Néanmoins je trouve que c'est une belle pièce et au cas où ما كانتش جاتني غادي نرجع للمغازون غناخذ حاجه اخرى خلاص. الوغ غنخلي لكم لو ميور ارتيكل على مون كود كور حتى الاخر مي لافون ديرني هو هاد الكسيوه هادي. سي اون روب شوميز فيوليت magnifique هكا كتجيب بلاستيك à la taille. elle se resserre elle est trop belle. هادي bien sûr غتبانلكم بلوس بورتي دونك je vous laisse avec la vidéo وانا لابساها لو تراي اون ديالها كيفاش جات. elle est trop بelle. حتى هي خديتها اون تاي ام 59 دولار. لا كولور ستاتني فريمون. هاد البيربل هذا هاد البيربل هذا il est très à la mode هاد الايامات اي خرج بزاف لي كوليكسيون اللي دازو. هاد لو فيولي لو ليلا اكسيتيرا سي اون كولور qui est très à la mode en ce moment et c'est une couleur qui je trouve donne bonne mine. Que ce soit que tout brune ou là que tout blonde ou là vous avez les cheveux châtains et tout. Je trouve vraiment que c'est une couleur qui كتجي مع كلشي et qui donne bonne mine et qui donne la vibe زوينه qui rend de bonne humeur. Je sais pas mais انا vraiment j'aime beaucoup la couleur et si ça allie بزاف. et d'ailleurs c'est pour ça que خديت un dernier article la même couleur le violet mais c'est un article super chic اللي عرفتو فاش شفتها في l'application Zara ريحه على فمي tellement j'ai adoré ou فاش je l'ai reçu je l'ai adoré encore plus. donc je vais vous la montrer. c'est une combi short violette هكا un peu le violet ديالها غادي il tire un peu vers le bleu roi ou là vers le bleu. c'est un violet très particulier. je pense à la caméra là qui belle comme c'est un violet indigo magnifique vraiment magnifique. donc هيا هادي كيفاش دايره لا كومبي جايه بان ديكولتي مي تقدروا تلبسوا من تحت منها ان ديباردور ولا اون براسيير. سي سكو جو في انا بحال دابا هادي لي ديكولتي دايره من تحت منها اون براسيير. دونك فوالا هادي كيفاش دايره. سي اون كومبي شورت باي ذا واي. فوالا كومبي شورت
اي كتجيب السميطه ديالها اللي جو سي با فين طاحت كاو السميطه ديالها هنايا دوري كوم سا elle est trop jolie. هذه حتى هي vraiment vu que c'est une combi short et شويه قصيره avec des bas mous soit des cuissardes plate ou la à talons magnifique غادي واحد البيسه واعره soit avec des talons des escarpins carrément il بغيتو vraiment واحد الحطه واحد البيسه اللي تكون vraiment chic الا كانت تكون un événement ولا خريجه professionnelle ولا un rendez-vous فين vraiment vous devez avoir de l'allure et de la prestance ou là carrément des combat boots à lacets et c'est ce que je vais vous montrer d'abord parce que كيما قلت لكم خديت des pépites صبابط من عند زارا vraiment je les adore à chaque fois ندير لكم un haul زارا ضروري خصني ناخذ عندهم les chaussures parce que je trouve que c'est vraiment parmi les meilleurs. انا عندي Aldo Zara j'aime vraiment beaucoup وحتى لو بري ديالهم كيكون مناسب بعض المرات donc c'est l'occasion باش الواحد يتبرع donc غنوريكم دابا لي كومبات بوتس que j'ai pris وجدوا لي راسكم elles sont magnifiques شوفوا شحال واعرين عافاكم شوفوا شحال واعرين اللي جيم ترو لي ديتاي اللي فيهم هكايا بلي بتي بيكو كوم سا بحال دي كلو un peu partout هنايا في لا سيميل هنايا شوفوا de partout elles sont canon je trouve vraiment qu'elles sont trop belles فيهم des détails واعرين بزاف c'est des Zara quoi elles sont en cuir هذه c'est une paire cuir ماشي سيميلي et du coup le prix ديالها كان هو 139 دولار وانا خديتها تاي 37 parce que je chausse du 37 وهاي مكتوبه هنايا leather donc هذا vraiment c'est du cuir انا صراحه الكوير ديال زارا كيعجبني جو سي كو كاين بزاف ديال الناس كيتشكاو منه مي انا فرانشمون جيم بيان ما عمرو تقشر ليا كيبقى عندي فريمون لونطون بحال دابا انا هادو جو سي كو غير يزغبني الله غنخرج بهم الثلج غنخرج بهم في الشتاء غنخرج فيهم ان بو بارتو وغادي يبقاو ليا باسكو بالتجربه صباب ديال زارا كيبقاو فاش كيكونوا كوير وعاد راه عندي واحد لي بوتين سي دو سيميلي سي دي بوتين زارا جو بونس راه تكونوا عقلتوا ليهم سي لي سول كو جي اصلا دي بوتين نوار بلات من عند زارا كنت كنلبسهم بزاف داك العام كنت كنخرج بهم في الشتاء كنخرج بهم في الثلج اي تو افيك لي بتي دروب كيجيو واعرين ومازال لحد الان هكا كيديروا واخا الثلج واخا الشتاء واخا التكرفيس باقيين هكا وعاد راه سي دو سيميلي لو كوير خلاص فريمون لو كوير ديال زارا انا كيعجبني ملي كان فاش كنت في المغرب كنا كناخذو انا وماما وخواتاتي اي تو صباب كوير من زارا فريمون واعرين كتحل بلا بسلسله دونك سي فاسيل ا بورتي خرجوا زين ماشي تبقاو عاد سد لي لاسي انا صراحه ما عمري كناخذ صبابطي فيهم غير لي لاسي باسكو عارفه بلي تيلمون جو لا فليم تيلمون ما كازا ما عمري غادي نلبسهم دونك ديما لو زيب فوالا هادي سي لا بروميير بير ديال زارا كيما قلت لكم لو بري كان هو 139 دولار اي راني تاكدت بعدا بور الناس اللي في المغرب زارا ماروك راهم حاطين لا ميم كوليكسيون اللي انا كنوريكم دابا اكطويلمون اي بور الناس اللي ما عندهمش زارا في نفس المدينه راه تقدروا تلقاو لو سيت انترنت دونك راه زارا اللي بارتو في المغرب بيان سور سو ني با un partenariat c'est un partage honnête et sincère parce que انا كتعجبني بزاف هاد لا مارك et du coup كتلقاو لو سيت ديالهم فين vous pouvez commander en ligne et recevoir partout في المغرب بحال دابا جو سي كو الناس ديال فاس مثلا كيبغيو لي زارتيكل ديال زارا مي مالوغوزمون ما كايناش زارا في فاس با vous pouvez commander sur le site ديالهم كاينين كاع لي زارتيكل vous commandez sur le site et كتوصلكم حتى للدار donc voilà هذا la première chaussure ندوزو لي دوزيام يا بسم الله hop deuxième carton. Alors le deuxième carton, en principe je pense que c'est bon, les bras. Hop. Ouais, داكشي اللي كيبقاو غير الصبابط. هذا كيعجبوني زارا ولاو كيونباليو كلشي بحال هكا اي تو باش ما كيتكرفوش ليكم لي زارتيكل. دونك هنا سي دي بوت ان كوير ا talons que j'ai adoré. عرفتو هادو الصراحه خديتهم لحقاش ماما اي مابليكي الاولين اللي كنت شريت عجبوها بزاف قالت لي خليهم لي خليتهم ليها دونك جو مو سوي ريبري دي كيسارد ا talons صراحه واعرين elles sont trop belles دونك ها هذا لو ديتاي ديالهم كيفاش داير هوب en cuir bien sûr c'est du cuir هذا ياك دايرين 199 دولار دايرين 200 دولار certes ça coûte un prix c'est cher ولكن كاين ليكيفالون ديالهم toujours de chez Zara ولكن simili cuir faut savoir que le cuir il coûte légèrement plus cher que simili c'est tout à fait normal et راه كاينين les modèles simili pour un budget moins conséquent وكاين اللي عنده le budget conséquent pour vraiment investir dans des belles bottes en cuir كاين هادو donc je vais vous les montrer بعدا le talon c'est un talon de presque واحد 6 سنتيمتر vraiment toile كيجيو كويسارد كيجيو انا كيجيوني شوي ولا عند الركبه ديريكتومون اي فوالا لو سول تروك صراحه اللي ديرونجاني واحد الشي شويه هي انهم ما فيهمش
le zip quoi السلسله et ديما الناس اللي عندهم لي مولي قولوا لي في الكومنتير واش كاينين بنات بحالي الناس اللي عندهم لي مولي لا بلوبار ديال لي كويسار بحال هكا ما كيدخلوش هادو جاو مزيانين علاش باسكو عرضوا هاد البلاصه دونك سا رونتر ولكن خاصكم تبقاو تجبدو تكونوا فريمون لابسين دي بدا انا دو مون كا سي ضروري نكون لابسه دي باموس الا كنت لابسه جين ما غاديش يطلع ليا باسكو غادي يبقى ما غاديش الرجل ديالي ما غاديش تزلق علاش باسكو جي دي مولي جون اي توجور او واخا فاش كنت ضعيفه جي توجور او دي مولي هكاك صحاح من صغري جي تما دغيا كيتمسكلا دونك عندي لي مولي اي سي ان بروبليم اي جيمري فريمون بوكو انه لي مارك يوليو يفكروا في الناس اللي عندهم لي مولي بقاو يطلعوا لو زيب حتى للفوق ça aide beaucoup voilà هادشي كاين دونك هادي سي لا دوزيام بير دو شوسور فرانشمون عجبتني بزاف elle est trop بيل هادي فريمون تري بيل انفستيسمون وعاوتاني بحال دابا انا كنتصور هادي افيك لا بتيت روب هكا فيوليت افيك اون بتيت جوب ان بتي شورت اي تو فرانشمون سي سوبر كانون سي en même temps chic et classe et tout et en même temps تقدروا ديروا البيسات سبورتوير واعرين avec هاد لي جور دو بوت لا فون ديرنيير بير سي توجور اون بير دو بوت هاد المره مي نص بلا نص طالون لحقاش هاي بتيت بلاتفورم بحال هكا دونك سي دي سانتياغ سي دي بون سي دي بوتين ستيل سانتياغ سي با فريمون دي سانتياغ هاهما دو كيفاش جايين اون كوير le petit talon بحال هكا والبنات القصارات بحالي il est sympa taille 37 هو شويه كيجي طويل من هنا مي فرانشمون il est joli بعدا avec les petites combines et tout ça fait son style وغتشوفوهم البوسين très joli et toujours en cuir خديت هاد المره que en cuir الا ودت الثلج باش نقدر نخرج بهم sans souci donc voilà et le prix ديال هادو بدا ils sont rouge هكا ils sont bordeaux من الداخل واعرين et du coup le prix ديال هادو هو شي بدا كاع هادوك اللي كيكونوا اون كوير راه كيكتبوهم ليكم كيكتب لكم اتس ليذر et du coup هذا لو بري ديالهم كان هو 119 دولار فوالا كاينين لي ميم عاوتاني سيميلي بشي 59 دولار شي حاجه بحال هكا كيكون تقريبا نص الثمن الوغ لو ديرنيير ارتيكل دو شي زارا et c'est un sac ah c'est vrai ça fait سالينا الصباب تخدي 3 paires le dernier article c'est un sac très particulier الصراحه انا كنمشي لكم فريمون قلت لكم باللي ما بقيتش غادي نشري الحوايج بزاف والسكان وداكشي اي جي اونفي سورتو في لي ساك ما بقيتش نشري لي ساك تاع لا فاست فاشن لي ساك ديال اتش ام زارا اي تو نجمع فلوس ونشري دو بو ساك ديال دو بيل مارك اي تو اللي كيبقاو لونطون اللي كيكونوا دو كوير كيكونوا دو بون كاليتي و اوسي بور سو فير بليزير وتبقى شي حاجه اللي غتبقى عندي دون لو طون كيك شوز كي نو سو ديمود با اكسيتيرا باسكو لاحظت بلي كل ساعه كنمشي نشري زارا ها 50 دولار من هنا 60 دولار من هنا 50 دولار 60 70 80 نانا حتى كنوصل اون غروس سوم وفي الاخر كيكون عندي عرامه السكان في الدار ما كنلبسهمش او فينال اي كنصدق غير عاطياهم ولا مصدقاهم ولا كيبقاو يتلاوحوا افيك لي ديميناجمون اي تو كيبقاو يسانطاسو وكيتكرسوا دونك سا سير ا ريان مي نيوموان هاد لو ساك هذا بالضبط خديته باسكو il est très particulier باسكو ما شفتش بحالو نول بار il est très اوريجينال مهدي قال لي داير بحال السداري ما عجبوش مهدي قال لي داير بحال الكنابي ديالنا دونك ها هذا كيفاش داير بدا سي ان ساك اون جين شوفوا ماتلاسي فريمون ديري ان كنابي et j'ai en fait انا عجبني باسكو سي ان بو ستيل Bottega Veneta pour الناس qui connaissent et Bottega Veneta c'est une marque vraiment اللي كتجيني غاليه لي ساك هكا ديال هاد الشكل هذا فريمون عندهم غاليين اي دو كو لي مارك ستيل زارا اتش ام الدو دارو دي ساك انسبيراسيون بوتيغا فينيتا اي دو كو هذا سون اي ان دونك بهاد لا غروس شين دوري اي ان بو هكايا الساك ماتلاسي اون جين قولوا لي كيفاش جاكم مهدي ما عجبوش مهدي هو راه جالس حدايا مهدي ما عجبكش هاد الساك نتايا non, pas du tout. Mais je trouve vraiment qu'il est original et qu'il est vraiment beau. Après, vraiment, c'est les goûts et les couleurs. Les goûts et les couleurs ne se discutent pas. Qu'il est beau, qu'il est magnifique, mais franchement, j'aime bien. Je trouve qu'il est original et tout. Je trouve que c'est en jean en plus qui j'y mets cool. Il est joli, il est sympathique. هذا خلا كان soldé فاش خديته. Bon, داير 59 دولار لكن انا خديته وقيلا بشي 29 كان سولدي sur le site, sur l'application plutôt. Ça fait كبيبار et tout très quand même qui mène de qualité, il est rembourré. Et ça fait هادشي اللي كاين قولوا لي كيفاش جاكم لو ساك inspi Bottega Veneta في les commentaires. Et du coup voilà guys, كانت هذه هي la vidéo, on a fini. قولوا لي كيفاش جاكم لو haul واش دوزتو لقيتها زوينه واش جابكم الحال etc. J'ai reçu un carton chez Ilium.
plein de trucs j'ai commandé. قولوا لي في les commentaires واش تبغيو haul Shein. وانا عارفه غنسول السؤال غتقولوا لي parce que à chaque fois vous me le demandez. Donc un haul Shein inchallah الا وصلتوا هاد la vidéo نقولوا 10 000 likes. 10 000 likes, je sais, je suis sûre que vous pouvez le faire. Donc 10 000 likes, Inch'Allah, je comme le haul Shein Naya Filqanat Diali très prochainement dans les jours à venir. Et sinon, bah merci beaucoup d'avoir regardé la vidéo. Et aussi, j'espère que vous avez comme le petit try-on, etc. Le haul, j'en faisais pas parce que c'est un goal, ma bridge, il coule le même contenu sur Instagram ou sur YouTube. Mais finalement, vu que tu as amené plusieurs fois les commentaires que tu as dit, là, soit comme un compte Instagram, soit à chaque fois qu'il faut tout comme les stories et tout. Donc j'ai décidé de faire comme des try-on في haul ديالي. J'espère يكونوا الحال. J'espère تكونوا دوزتوا قصه زوينه وتكونوا فرحتوا بهاد la vidéo. انا de mon côté je suis vraiment très ravie de vous la faire. واصلا ديما كتجيني حافظ كنحط la caméra devant moi pour partager avec vous un bon moment ou pour partager هكايا les achats ديالي ولا les astuces ديالي ولا quoi que ce soit. Et tant qu'on est le mois de décembre, ne ratez pas les vlogs اللي كندير لكم انا ومهدي في la chaîne de vlog parce qu'on poste maximum نهاريا نهار لا. On essaie vraiment de poster chaque jour et c'est des vlogs اللي هما زوينين في vibes ديال les fêtes et tout. Even if on est en confinement actuellement, c'est pas très facile à gérer, mais كنحاولوا نخلقوا السعاده. واحد le room tour, house tour, appartement tour غيجي très prochainement sur la chaîne de vlog. So تراقبوا. Je vous fais des bisous, on se revoit très prochainement inchallah. Gros bisous. Bye bye.